اے ہر کہیں دی سݨ کے صدا چپ چپاتے، نہ کوئی حال گھندن نہ کوئی حال ݙیندن۔ کتھاؤں خیر مل پئی، کتھائیں خالی ہتھو، تے کوئی سر ہلا کے سروں ٹال ݙیندن۔ کتھاؤں جھݨکاں دڑکے، کتھاؤں تھوڑا اٹا، تے کوئی صرف روٹی تے رکھ دال ݙیندن۔ اے کہیں کوں کݙاہیں وی پلوتا نی ݙیندے، دعا جیکوں ݙیون چا دل نال ݙیندن۔ کون؟ اے کلکی تے کاسے تے بیزو دے مالک، امیریں جے سوچیں توں ودھ کے امیرن۔ اے نہ کہیں دے ووٹر، نہ کہیں دے مزیرے، اے وسبے دی وسوں پھرندڑ فقیرن۔ اے وسبے دی وسوں پھرندڑ فقیرن۔ اے ہر ہر علاقے جیں رسمیں توں واقف، اے ہر ہک علاقے دی ٻولی ٻولیندن۔ اے شہریں دے رش اچ لکیندے نی خود کوں، اے شہریں توں دور اپݨی وستی وسیندن۔ اے کہیں توں نی پچھدے اے کیں دی جگیر اے، جتھاں ڈگری ݙیکھن اتھائیں خیمے لیندن۔ اے بجلیں تے بلفیں دے محتاج کائنی، اے کلکیں جے دریں تے بھاہیں ٻلیندن۔ جیرھی پن کے آندن اوہا رل کے کھاندن، سویرے دی روزی دا کوئی فکر کائنی۔ ولا رل کے ٻاہندن تے حقے چھکیندن، غریبی دا گھر اچ کݙاہیں ذکر کائنی۔ غریبی دا گھر اچ کݙاہیں ذکر کائنی، کیوں جو اے ہر ہر محلے دے در در تے پھردن تے گھر گھر دی اوقات ڄاݨی ودے ہن۔ اے رستے تے رلدیں ہوئیں ککھیں دے یار ہن، اے در در دی مٹی کوں چھاݨی ودے ہن۔ اے کاٹن دے کپڑیں دی آکڑ دے واقف، اے بے سود پڳوں سنڄاݨی ودے ہن۔ انہیں کوں پراݨا زمانہ نی وسریا، اے تہوں ریت ٹوری پراݨی ودے ہن۔ اے کوئی راز ہے جو زمانے جدید اچ ہݨ توݨی سوچاں پراݨیاں سچیندن۔ انہیں کوں محلیں توں کیوں خوف آندے جو اڄ توݨی کلکیں دی زندگی نبھیندن۔ ایہا سوچ آئی اے تاں میں پچھ گھدے می، اے ڈگڑی تے بیزو دا مالک فقیرا۔ اے دنیا دی تیزی تیکوں نئیں نظردی، تیݙی اونویں کلی، تیݙا اونویں لیرا۔ تیݙا حال ݙیہداں میکوں ترس آندے، اے بے رحم رسمیں دا صابر اسیرا۔ میݙی ڳالھ من گھن، وٹا سوچ اپݨی، وٹا زندگی کوں، وٹا اے وتیرا۔ میکوں کھل کے آکھیس، جیکر سدھی پچھدئیں، ایہا سوچ ساکوں وی کئی وار آئی اے۔ جݙاں شور شاریں دے بیزار کیتے، ولا یاد کلکیں دی یکتار آئی اے۔ تے ساکوں حال اپݨے دے وچ رہݨ ݙے سئیں، توں اے ڳالھ نہ پچھ جو کیوں نئیں بدلدے۔ تیݙے بنگلے کوٹھیاں اداوت توں پر ہن، میݙیں پاڑیں کلکیں دے وچ پیار پلدے۔ تیݙے گیٹ تیں گارڈ ݙینہہ رات ہوندن، میݙا پندا ہویا نہ کوئی ٻال ڳلدے۔ فجر نال کشکول خالی کوں چینداں، ولا شامی کشکول پر تھی کے ولدے۔ ساݙا ہر دی تنوݨ دے وچ ہے مقدر، اساں شہنشاہ در دے پکے گدا ہیں۔ ساݙا سارا وسبا بھراویں دے وانگوں، اساں سارے وسبے دے سکے بھرا ہیں۔ تے تہاکوں انا ایݙا مغرور کیتے، بھراویں توں کھاندے او روٹی لکا کے۔ اساں اپݨے رسمیں دے مخلص ودے ہیں، اساں اڄ وی پندوں محلے ونڈا کے۔ جیکر اے یقین ہئی جو دنیا ہے فانی، ولا کیا کریسیں اے بنگلے بݨا کے۔ توں چا کوڑیاں قسماں تے روزی کمانئیں، اساں رزق گھندے ہیں ڈگڑی وڳا کے۔ ساݙیاں اپݨیاں رسماں، ساݙیاں اپݨیاں ریتاں، اساں زندگی دے جنون اچ ودے ہیں۔ سچی ڳالھ جیکر توں پچھدا ہئیں عصمت، اساں ڈھیر سارے سکون اچ ودے ہیں۔